گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ضلع چیئرمین بابو غلاب صاحب۔ غلاب صاحب، تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ غلاب صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ گوادر ءِ جو عوام استیں، آ آپ اور بجلی ءَ چہ زبہر ایں۔ ما چارگ ءَ ایں کہ یک بر پدا آ روڈانی سرا در اتکگاں، احتجاج کتا، آیانا جو استیں ٹائر سوتکا کہ آیانا جو استیں یک بیسک نیسیسٹی جو استیں آپ اور بجلی لوٹی۔ شما جو استیں چون پیم انشور کنے کہ گوادر ءِ عوام ءَ جو استیں آپ اور بجلی برسی؟ سر، اے تو یک باز اہمیں ٹاپکے، ہر وقت وش نیوز ءَ یا وش ٹی وی ءَ مختلف وتی پروگرامانی حوالہ چہ اے معاملہ ءَ را استیں چست کتا۔ جہاں تک انو زیادہ تر یقیناً بجلی ہم مسئلہ استیں، بلے آپ ءِ کمیں مسئلہ چو زیادہ استیں، گمبھیر استیں۔ تو اے تقریباً چارمی یا پنچمی چکریں اے آپ ءِ استیں، مطلب مسئلہ دیما آئے گئے۔ چہ کہ ایشی ءِ بنیادی طور ءَ ایشیں کہ آپ ءِ مطلب ایشیں کہ ایشوز تو نے سکیں، گوادر ءِ سک باز کوہنے، اگر 1980 ءَ بھی ہم بچاریں، آ وقت ہم بیتا، پدا رندا ایشیں کہ 92، 93 ءَ یا آکاڑہ کور ڈیم بنائینتگاں، چیزے وقت واسطہ اے مسئلہ حل بیتا۔ اور بلے چونکہ ظاہر ہے گوادر ءَ اے سجیں ترقیاتی کار بیگ ءَ، پدا پاپولیشن انفلوئنس ہستیں، مطلب مختلف جاگہاں چہ، مطلب ایشیں کہ ضلع ءِ دگہ ہند دمگانی مردم بھی گوادر ءَ اتکگاں، ڈیولپمنٹ کار ہم بیگ ءَ۔ تو اے حوالہ چہ ایشی ءِ مطلب آپ ءِ باقاعدہ ہستیں پلاننگ کنگ نہ بیتا کہ بھی ما فیوچر واسطہ تو ہر چیزے مطلب ایشیں کنے بدقسمتی ہمیشیں کہ مئے کرا فیوچر ءِ ہچ قسم ءِ پلاننگ نہیں کہ بھئی آؤکیں 10 سال ءَ مارا سے چے کنگی یا آؤکیں 5 سال ءَ مارا چے کنگی۔ تو انو پدا اے آپ و دوبارہ ہمشی ختم بوتا، فی الحال و ایشیں کہ دگہ سورس و نیست ہیں، ہمیں پدا دوبارہ ایشیں ٹینکران سرا سے شروع کنے بیگ ءَ۔ اگر ایشی ءَ را بابو غلاب صاحب، باقاعدہ بابو غلاب صاحب، اے ٹینکر جو استاں کجا چہ آپ کاراں؟ جی، ٹینکر مطلب ایشی کہ مختلف سوڈ ڈیم ہے یا بیلا ڈیم ہے، میران ڈیم ہے، ہمیں علاقے توکا چہ آپ کاراں۔ اچھا، تو گڑا اشانی قیمت بھی جو استیں، ما کمے دیر پیشتر وتی نمائندہ ءَ ما گپ کنگ ءَ، تو اشانی قیمت بھی یک کے جو استیں 13,000، 17,000 ہیں۔ تو عام مخلوق گوادر تو گت افورڈ کت نہ کاں، گت نہ کاں چوشیں ٹینکر ءَ۔ اے و خیر گورنمنٹ ریٹ ءَ فکس کنن، گورنمنٹ اسے فکس کت کن، گورنمنٹ ایشی پیمنٹ ءَ کنتے نا، اے عوام و ظاہر ہے یقیناً 13,000 روپے دات کت نہ کن۔ ہاں۔ اے ریٹ کہ فکس کت کن، اے گورنمنٹ استیں ہما کنٹریکٹر اسے پے کنتے، اے گورنمنٹ ریٹ ءَ، اے عوام واسطہ نہیں، عوام ظاہر ہے شر پے کت نہ کن۔ اچھا۔ لیکن بابو غلاب صاحب، تو ادھر ضلع ناظم ہے اور تو یک پارٹی ءَ چہ بھی بلونگ کرے، نیشنل پارٹی ءَ، جو اے وقت ءِ توکا رولنگ کولیشن ءِ توکا بھی شامل ہے۔ اچکے مزنیں پروجیکٹ سی پیک اودا بنگ ءَ، ادا پورا ملک ءِ توکا بلکہ پورا ریجن ءِ توکا یک تبدیلی ءِ گپ بیگ ءَ، پیراڈائز ءِ گپ بیگ ءَ، جنت ءِ بنائینگ ءَ، لیکن جب اودا فیوچر پلاننگ سی پیک ءِ حوالے چہ آپ ءِ مسئلہ ءِ سرا چے پلاننگ ہے گورنمنٹ ءِ کہ کجا چہ آپ جو استے اودا گوادر ءِ توکا کہ آر او پلانٹ ءِ ذریعہ ءَ یا آئی ءِ دگہ سورسز چیاں، اودا پلاننگ چے کننتے دیمترا، فیوچر ءَ؟ جی، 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 مہربانی۔ سر، سورسز مئے کرا وشیں کہ اے نہیں کہ سورسز نہ بیتگاں نا، مطلب من ترا وشاں کہ 2002 ءَ، مطلب مئے کرا یک سورس ایشیں کہ انڈر گراؤنڈ، مطلب استاں یک چی دشت ایریا ءِ توکا نا انڈر گراؤنڈ، آئی سرا کار کنگ نہ بیتا۔ دومی ایشیں مئے کرا سوڈ ڈیم ہے، سوڈ ڈیم مطلب مائی پدا کمیں بیک گراؤنڈ ءَ کاں، یکی شادی کور ڈیم ہے، سئے، نمبر 4 استے میران ڈیم ہے۔ اے سجیں پروجیکٹس کہ ہرچی کہ بیتگ نا، اشان سرا استیں گزشتہ گوستگیں 12، 13 سال سرا ہچ استیں کار نہ بیتا۔ اچھا، سوڈ ڈیم ہے، سوڈ ڈیم ہے خیر انو ایشی ءِ منظوری بیتا، ایشی ءِ استیں پائپ لائن ءِ استیں بچائی بیگ ءَ، ڈیم ءِ جند تو تیار ہیں، بلے آئی توکا آپ اسے نیتکا۔ اے تقریباً 12، 13 سال توکا شن توکا ہچ پلاننگ نہ بیتا۔ سوڈ ڈیم ءِ منظوری ما وت ہما ٹائم کہ ڈسٹرکٹ ناظم بیتگاں، 8 کروڑ 50 لکھ استیں۔ ڈیرہ یک پروگرام بیتا ڈراؤٹ ءِ، اور استیں بیلا ڈیم ءِ ما ہمشی منظوری کنائینتگاں۔ 80 لکھ، 80 لکھ بیلا ڈیم، بیلا ڈیم ہما ٹائم بنتا، سوڈ ڈیم انو 2013 استیں کمپلیٹ بیتا۔ اے سجیں پروسیس نہ بیتا۔ انچو تئی شادی کور ڈیم ہے، شادی کور ڈیم بھی سکیں بلائیں استیں مزنیں ڈیم ہے، بلائیں سورس ہے، بلے آ بھی استیں ان ٹائم استیں کمپلیٹ نہ بیتا۔ انو خیر اشاں فیڈرل گورنمنٹ ءَ 3.5 ارب روپیہ شاید اماؤنٹ ہمیں لگ بھگ زیادہ کم اشاں داتا جی ڈی آر ءَ، اشی ءِ چیان سرا کار بیگ ءَ اور تئی دومی شادی کور ڈیم ءِ استیں، آئی بھی تقریباً 3 ارب روپیہ، 2.5، 3 ارب روپیہ آئی بھی منظوری شاید بیتا۔ انو کہ ریسنٹلی تقریباً 10 روچ ساری مئے کرا سیکرٹری پبلک اتکگ ات، آ میٹنگ تو کمشنر صاحب، مئے مطلب ایم پی اے صاحب بھی نشتگ ات، مئے میونسپل کمیٹی چیئرمین ما ہم نشتگ ات، مئے بریگیڈیئر صاحب بھی نشتگ ات۔ تو آ ہمے ڈسکشن کہ بیتگ تو ما آیاں ہمے تجویز دات کہ مئے یک سورسے، اہمیں سورسے ہستے نا، اے تو ہستن، بلے ایشی کہ میران ڈیم ءَ، منی تجویز ہمیش کہ میران ڈیم ءَ چہ شما گوادر واسطہ ہستیں آپ بیارے، ایشی یک حصہ ءَ، مطلب یک پرسنٹ ءَ، یک شیئرے گوادر ءَ را ہستیں دئیگ بہ بیتیں، او اے ڈیم بھی بنائینگ بیتا، آئی تو فیزیبلٹی تو گوادر ہستیں۔ تو اے مطلب ایشی کہ مئے کرا سورس ہستاں، ایشان سر اصلیں گپ ہمیشی کہ اے ظاہر ہے ڈیم کہ بننتے، سورس ڈیولپ ہیں، یکے روچ نہ بنت، ایشان واسطہ 2 سال لگی، 4 سال لگی، 5 سال لگی۔ ایک 2002 ءَ چہ سجیں معاملات ہستے، 2002، 2003 ءَ چہ رند یا 4 ءَ چہ رند سجیں معاملات ہستے اسٹک اپ بیتگاں۔ دیما نشتاں، لہتیں سیکورٹی ایشوز بیتگاں، بازیں ہستے گورنمنٹ ءِ سک باز نزوری بیتگاں کہ معاملات ہستے دیم بہ برنتے۔ نوں مصیبت ہمیشی کہ مئے کرا مطلب ایشی کہ نوں معاملہ ایک ہے، اچھا، نوں ڈیسلینیشن پلانٹ ہیں، آئی سرا بھی 1 ارب روپیہ خرچ بیتا، آ بھی ہستیں فنکشنل ہیں۔ آئی سرا انی بھی کار کنگا ہیں، شاید مختلف بابو غلام صاحب، اے ڈیسیلینیشن ہے، بابو غلام صاحب، اے ڈیسیلینیشن جو پلانٹ جنگ بوتا، جو ما پیشتر بھی ہم آ چارتگیں کہ آ جو استے خراب بوتا، انی آئی موجودہ صورتحال چی ہیں؟ آیا کہ آپریشنل ہستے یا انا؟ مہربانی سر، من ترا ہمیشی سرا گپ جناں، ایشی سرا تقریباً 98 یا 90 کروڑ یا 1 ارب روپے خرچ بوتا۔ تو گوستگیں مطلب 2015 اینڈا، 2016 ءَ بھی ایشی سرا سک باز کوشش کنگ بوت، چیف سیکرٹری اتکگا، سیکرٹری پی ایچ ای اتکگا، ایڈیشنل چیف سیکرٹری ڈیولپمنٹ، مئے ادا مختلف پرچیزاں کمشنر، ڈپٹی کمشنر، ما درست۔ تو سر منی وتی پرسنل ہستیں ویو ایشی بارے ہمیشی کہ انو بھی کوشش کنگا ہیں کہ مئے حاجی خالد صاحب ہستیں بلوچستان ءِ سینئر آفیسرے، وزیر اعلیٰ انسپکشن ٹیم ءِ ہستیں چیئرمین ءِ، آئی وتی ممبر ءِ ہمراہی ءَ اتکا۔ بلے منی سر پرسنل ہستیں اسسمنٹ گوشگ ہمیشی کہ ایشی ءَ منا نہ لگی کہ اے ہستیں پلانٹ ہستیں بچلیتے و مخلوق ءَ رستے آپ بدنتے۔ آ تو گوشگا ہیں، شاید مختلف مگندریں واٹس ایپ انت توکا یا ہستیں چی انت توکا آئے گئے۔ بلے منی جند ایشی واسطہ ہستیں چینے، چہ کہ ایشی توکا تجویز یکے ہمیں بیتا کہ بھئی منی وت تجویز ایشی بارے ہمیں بیتا کہ بھئی ما ایشی سرا مطلب 1 ارب روپیہ ساری خرچ کتا۔ انو اگر پدا دگہ 20 کروڑ، 30 کروڑ، 40 کروڑ ہستیں خرچ بکنے، وہ ٹھیک ہیں، چلی وہ شر ہیں، 30 کروڑ، 40 کروڑ عوام واسطہ گوادر یا سراؤنڈنگ ہرچی کہ مئے دیہات ہستا مسئلہ نہیں۔ بل دانکہ ایشی تو ہمیں منی تجویز ہمیں بیتا شما ایشی تھرڈ پارٹی ایک اسسمنٹ بکنائے کہ انچے ٹیکنیکل ببنتے نا، گورنمنٹ سائیڈ ہے نا، انچے مطلب ایشی کہ ٹیکنیکل مردم ببنتے ہیں، ہما ادارہ کہ کار کنگا ہیں، بابو غلام صاحب، بابو غلام صاحب، اے کئے کنتے ہیں؟ اگر شما بھی ہم جو ہستیں بحیثیت حکومت تہا ہے یا جو ہستیں ایڈمنسٹریشن تہا ہے، اگر شما ہم مایوس ہے، عوام جو ہستیں اگر آئینے نمائندہ مایوس ہیں، گڑا چے توقع بکنا؟ نہیں، تجویز سر منی گپ ہمشیں کہ تو ما ساری 1 ارب روپیہ خرچ کتا، ٹھیک ہے نا؟ پدا انچو مطلب ایشی کہ نان ٹیکنیکل مردم برونتے ہیں، آ گوشن کہ بھی ایشی مشینری صحیح کنے، فلانا کنے، ما ہمشن ہمیں چیز آتا تجویز کہ بھی تھرڈ پارٹی اسسمنٹ ہمشیں کہ گورنمنٹ آئی رکھن، ظاہر ہے پبلک ہیلتھ ڈپارٹمنٹ آئی رکھنتے نا، انچو بس ہر کس وہ شرکت نہ کن، آئی لتے سے ٹرمز کنڈیشن بن، ٹی او آر بننتے، نو ہما پارٹ کہ چاریتے آ نو اسسمنٹ کن، آ ترا ایک رپورٹ دا، گوشی کہ بھی ٹھیک ہے، ایشی سرا تو فردر پیسہ بلگائینے یا ایشی بالکل ہما مشینری ترا ریپلیس کنگی ہیں، انٹیک توکا اے پرابلم ہستے۔ البتہ یک چیزے ہستے، ما ہمیں چیز داتا کہ بھی اگر شما گورنمنٹ کو نزدی پرائیویٹ سیکٹر بھی انوالو بکنتے ہیں، ایشی توکا چیئے کہ ایشی توکا بازیں چیزیں تو ہستا۔ لیکن بابو غلام صاحب، بابو غلام صاحب، شمئی گپ صحیح ہیں، شما جدوجہد بھی کنگا ہے، پولیٹیکل ورکر بھی، شمئی پارٹی بھی انٹیکٹ ہے، لیکن گپ ایشے کہ سی پیک اچکے مزنیں پروجیکٹ ہے اور سجی دارومدار گوادر سر ہے۔ اگر آئی اے کار ہستا کہ آپ اور بجلی جو ہستے ما اشکتا کہ ایران آ چے بلکہ پیدا کے ادا اور نیشنل گرڈ توکا بھی ایڈ نئے، جبکہ ایڈڈ نئے گوادر۔ تو گپ ایشے کہ درو پروجیکٹ پنجاب آ بنگا آیا۔ درو ٹوٹل چیف منسٹر شہباز شریف صاحب ہمچو پاور پروجیکٹس آ، یک پاور پروجیکٹ سے ہستتا گڈانی ہے، آ بھی سنائے سسپینڈ کتگے، آ بھی ختم کنگ بیتا۔ تو گپ ایشے چو مطلب ہوا بنتا کہ سی پیک، سی پیک اور آپ ءِ مسئلہ سرا اور بجلی ءِ مسئلہ سرا اچو سست روی اور سی پیک ءِ وتی اچو انویسٹمنٹ آ کجا روگے؟ سر، سی پیک خیر آ انویسٹمنٹ منی کرا وہ ڈیٹیل نیست، بلے دومی گپ، اے گپ تئی من ایتی گپ ایگری کناں۔ چیا کہ اے سی پیک ءَ چہ علاوہ بھی نا، سی پیک ءَ چہ علاوہ بھی، مطلب، اے صوبائی حکومت بھی ہم ذمہ داری ہستیں، فیڈرل حکومت ہم ذمہ داری ہستیں نا، کہ بھی سجے معاملاتاں، مطلب، ایشی کہ اے سجے معاملاتاں ہستیں چست بکنتے۔ باقی ایشی کہ باید ہمشی کہ چیف منسٹر، من بالکل ایتی گپ ایگری کناں کہ سی پیک ادا کہ شروع بھی آئی، مطلب، پوائنٹ ہستیں، مین پوائنٹ ہستیں، گوادر ہستیں، تو ادا، مطلب، مردمانا نہ صرف، صرف ما وہی گپا گوشاں کہ منی چی توکا ہمشی کہ فیوچر توکا تو آپ شاید 1 سال، 1.5 سال توکا سالے ڈیڑھ سال توکا شاید آپ مسئلہ حل بہ بی۔ چونکہ سی پیک توکا دگہ بھی مطلب یہ کہ ڈیولپمنٹ کہ بہ گئے ہیں، میسیو لیول ڈیولپمنٹ بہ گئے ہیں، ایشی توکا یہ ہم چیز ہستیں کہ بھی مئے لوکل مردم ہستاں، لوکل کاروباری مردم ہستاں، ادا فشرمین ہستاں یا دگہ سوسائٹی توکا دگہ مردم ہستاں، آیانی مطلب ایشی کہ واسطہ گورنمنٹ پلاننگ چی ہے، صوبائی حکومت آیانی واسطہ چی کنگا ہے، فیڈرل گورنمنٹ آیانی واسطہ چی کنگا ہے۔ بابو غلام صاحب، تئی سک باز منت واریں۔ سید صبائی صاحب، بنیادی جو گپ ہمیش ہیں کہ گوادر ءِ گپ و باز آں، بلے جو بنیادی گپ ہمیش ہیں کہ گوادر ءِ عوام ءِ کرا ورگ ءِ آپ نہیں۔ اور ما اے بھی ہم چاریں کہ مئی کرا اودا عوامی نمائندہ بھی ہستا، ٹھیک ہے۔ انی اے حد تک رستا کہ مردم جو ہستا روڈانی سرا اتکگاں، ٹائر سوچگ ءَ اور احتجاج ہیں، ٹھیک ہے۔ تو گڑا اے پلاننگ اور اے جو ہستیں ڈیولپمنٹ چوشے کہ اودا مردم ڈرنکنگ واٹر، ورگ ءِ آپ جو ہستے اویلیبل بہ بی اور اپنا ایشی سرا جو ہستیں مئی حکومت ءِ جو ہستیں یک کارکردگی مارا گندگا نہ۔ ما چے بہ سمجھے اور ما ہرچ مردم ءَ ما گپ کنیں تو مارا آ جو ہستے یک بلیم گیم ءِ جو ہستے مارا گندگا کئے۔ تو اے تو حل نہ بی۔ ضلعی چیئرمین بہ بی یا اودا لوکل نمائندہ بہ بی، آ وتی عوام ءِ توکا نشتا، آ یک میٹنگ ءِ توکا رو ڈسکشن کا، لیکن بقول تئی اے کارا فیڈرل گورنمنٹ کا اور پروونشنل گورنمنٹ ءِ کنسنسس ءَ چی بی۔ اچو کہ گپ بیگ ءَ سی پیک ءِ حوالے ءَ چہ مرچی باید اے گوادر ءِ آپ ءِ مسئلہ ختم بہ بیتیں۔ گوادر ءَ بجلی ایران ءَ چہ پیداک ایں۔ تو نیشنل گرڈ ءِ توکا بھی آ کنیکٹ نہ کت انگت تک۔ تو بھائی گپ ایشے کہ ہما جو گپ مردم لکھگ آیاں، انی بھی ڈاؤن ءَ یک آرٹیکلے چھاپ بیتا، پرانے، گوشنتے کہ پرانے ڈیٹ ءِ۔ تو آئی ءِ توکا بھی یک سر مردم فرسٹریٹ ءِ چیا؟ مردم ایشے کہ ما اچو پروگرام کتا انگا تک کسے بھی مارا اے گوشگا تیار نہ کہ سی پیک ءَ چہ اے فائدہ بیتا، اے ڈیولپمنٹ بیتا، گوادر ءِ گپا ما کنگا۔ اچو تو ما بازیں چیزیں میڈیا توکا وانے کہ سی پیک ءَ مختلف مردم آرٹیکل بھی لکھگا یا سیمینار بھی بیگا ہے مزنیں مزنیں ہوٹلانی توکا، لیکن آئی ءِ توکا مارا صرف بینیفٹ پنجاب ءَ اے ٹیم ءِ توکا ظاہر بیگا ہے۔ بنیادی بیسک چیز جو استے آپ اور بجلی ہے۔ اگر آپ اور بجلی ہنگامی صورتحال اور آبادی بھی اچو نہیں، ہنگامی صورتحال ءِ مطابق تو بجلی اور آپ ہے کم از کم گرمی ہے۔ تو جو استے یک ایمرجنسی، اچو گوشگ بیتا کہ 1 ارب روپیہ ڈیسیلینیشن پلان ءِ سرا خرچ بیتا۔ ڈیسیلینیشن پلان تو خیر کراچی ءَ بھی لگتا، ڈیفنس ءَ آ بھی ناکارہ ہے، ما آ گپ کرپشن ءِ گپا نہ جناں، چیزے گپا نہ جناں، لیکن گپ ایشے کہ اے ٹائم ءِ توکا مردمان ءَ موقع مہ ملی کہ سی پیک ءِ پیمیں پروجیکٹ ءِ گوشگ بھی کہ عوام ءِ واسطہ یک بینیفٹ ہے اور آئی ءَ جو استے سبوتاژ کنگ بہ بی یا جو استے آئی ءِ واسطہ جو استے پروپیگنڈا کنگ بہ بی۔ تو گپ ایشے کہ گراؤنڈ ریئلٹی مگہ گوادر ءِ مردم آئی ءِ بینیفٹ ءَ بزیراں اور خبر بہ بی کہ واقعی سی پیک ءَ چہ گوادر ءِ مردم بینیفٹ چست کنگ ءَ۔ وہد بوتگ گونڈے اوشتے، گلیں چاروکاں، ادا ما زیریں گونڈے بریکے، بریکے پد شمئے دیما ما ساڑی بیں۔